روز شما بخیر بینندگان ارجمند برنامه خبری و تحلیلی اخباری آزادی. امروز دوشنبه 19 ایون است. من خیرامان بقوزاده با جمع همکاران این نشر برنامه را تقدیم شما میکنیم. حالا توجه کنید به عنوان موضوعهای برنامه. بعد غیب زدن استاد دانشگاه تجارتی یک افسر وزارت کارهای داخلی تاجیکستان با گمان آدمربایی بازداشت شده است. ارمنستان و ماشین‌های سیاه شیشه در این کشور قفقازی هم اکنون برای داشتن شیشه‌های تیره بیرون از معیار جزا جاری می‌شود. حالا من خیلی گرم شدم و از گرمی دست چپم را حس نمی‌کنم. کلوب فرهنگی بهتر است یا تمرینگاه برای گوشتگیران آینده؟ ساکنان دهه در کلوب طلب دارند که بینای فرسوده در اختیار آنها گذاشته شود. اختیار دهه می‌دادنش و تعمیرش می‌کنم با هم آیندهش با هم استفاده می‌بودنش میرم. امروز رئیس مجلس ملی مجلس عالی تاجیکستان رئیس شهری دوشنبه رستم امامعلی با معاون رئیس حکومت فدراسیون روسیه مراد حسنولین و هیئت همراهان او که با سفر کاری به تاجیکستان آمدند ملاقات نمود. مراد حسنولین گفت تاجیکستان و روسیه باید راه‌های انتقال محصولات کشاورزی را بدون جلب میانه‌روها رشد دهند. تاس از قول حسنولین نوشت نقلیات در نوبت اول می‌ایستد. مهم است که محصولات کشاورزی سری وقت از تاجیکستان به روسیه و به طور مستقیم به میانه‌روها از روسیه به تاجیکستان برسد گفته است. این اظهارات در حالی است که روسیه برای شروع جنگ بی اساسش علیه اوکراین فوریه پارسال مورد تحریم‌های فراوان غرب و اروپا قرار گرفت و شریکانش از آسیای مرکزی و اعضای اتحاد گمرکی اوراسیا چون منبع بیشتری تکمیل میوه و سبزیجات روسیه اهمیت کسب میکنند. نوابسته به دعوت‌های به تکرار مسکو از دوشنبه تاجیکستان گفت که عین زمان نیت شامل شدن به سازمان اتحاد گمرکی اوراسیا را ندارد. پیوندان یک آموزگار دانشگاه تجارتی تاجیکستان یک هفته باز او را در ساحل‌های رودخانه زرافشان جستجو دارند. مقامات در ناپدید شدن او و احتمال کشته شدنش یک افسر بلندپایه وزارت کارهای داخلی تاجیکستان را گمانبر می‌دانند. او زمان ناپدید شده است که شب او را با زور به ماشین سوار کرده به سمت نامعلوم بردند. تفصیلات در گزارش همکاری ما کیمرسیاتو. دادستانی کلی تاجیکستان یاور سردار ریاست مبارزه با جنایت‌های سازمان یافته وزارت کارهای داخلی پدپالکوونیک اکمل یوسفزاده را به گمان آدمربایی بازداشت کرده است. مقامات در این باره خبر ندادند. چند منبع رادیوی آزادی گفتند که اکمل یوسفزاده به آن گمانبر است که شب 12 ایون اسماعیل رحمانوف آموزگار دانشگاه تجارتی تاجیکستان را زوراً به ماشین سوار کرده به سمت نامعلوم برده است. در نواری که به دست رادیوی آزادی رسید لحظه ثبت شده است که 2 نفر آموزگار را کشاله کرده میبرند. حادثه در محله یکم سویتسکی شهر دوشنبه روی داده است. بیش از یک هفته باز از این آموزگار نشانه نیست. نزدیکان اسماعیل رحمانوف که در جستجوی او هستند گفتند که به مقامات زبان خط دادند که در این باره با رسانه ها گپ نمیزنند و به همین دلیل نخواستند با رادیوی آزادی صحبت کنند. به قول منبع‌های نزدیک به این 2 خانواده، همسر اکمل یوسفزاده با اسماعیل رحمانوف در دانشگاه تجارت کار می‌کردند. شاهدان میگویند چی ماجرای میان 2 همکار سر زده است و پدپالکوونیک شب او را برای صحبت دعوت کرده بوده است. اسماعیل رحمانوف 38 سال داشته، صاحب 4 فرزند است. در کارگاه او دانشگاه تجارتی تاجیکستان یک هفته باز بینشان بودنش را تصدیق کردند. مقامات تفتیشاتی کشته شدن او را از احتمال دور نمی‌دانند، ولی در این مورد اطلاع دقیق در دست نیست. ضمناً بینندگان ارجمند بعد اتهام یک زن صاحبکار که میگفت افسر میلیسا از او $30,000 طمع و به ناموسش دست درازی کرده است، این خادم میلیسا از مقامش برکنار شده است. در این باره به تفصیل بعد یک آگهی میگوییم. ای هموطنی عزیزتر از جان، ای یوسف امروزین کنعان، بیرون ز وطن چی حال داری؟
بیا و از روزگارت ما را آشنا کن. بینندگان عزیز، اگر شما دور از تاجیکستانید و از نازکی‌های مهاجرت آگاه هستید و می‌خواهید دیگران نیز بدانند، پس این برنامه برای شماست. روزگار مهاجر، مطابق شوی به محیط نو، قصه های انسانی و سبق های حیاتی. подполковник Дилмурод Шодизодаро ки қаблан як зан ба таҷовуз ва тамаҷҷӯӣ муттаҳам карда буд, аз мансаби сардори раёсати тафтишоти шӯъбаи корҳои дохилии Хуҷанд ронданд. Як манбаи наздик ба тафтиши қазия сабаби барканории ӯро сӯи истифода аз вазифа номид. Мақомот сабаби рондани Дилмурод Шодизодаро ба таври расмӣ шарҳ надоданд. Як намояндаи раёсати корҳои дохилии вилояти суд ба шарти фош нашудани номаш рӯзи 19 июн барканории афсари баландпояро тасдиқ кард, аммо гуфт тасмим ба даъвои сокини Хуҷанд Шаҳлу Давлатова рабт надорад. Ӯ гуфт ҳоло дар захираи кадрҳои вазорати корҳои дохилии Тоҷикистон аст ва сарнавишти баъдиаш маълум нест, афзуд ӯ. кӯшиши мо барои тамос бо худи Дилмурод Шодизода то ин дам натиҷа надод. Вай рӯзи 15 майи имсол дар суҳбати телефонӣ ба радиои Озодӣ гуфта буд ки воқеан парвандаи Шаҳло Давлатоваро таҳқиқ кардааст, аммо гирифтани $30,000 ва дастдарозиро ба номуси ӯ рад кард. Шаҳло Давлатова сокини шаҳри Хуҷанд моҳи майи имсол иддао карда буд ки Дилмурод Шодизода аз ӯ дар ивази қатъи парвандааш пул талаб карда, пул ситонида, ҳатто як дафъа ба номусаш таҷовуз кардааст. барномаро пай мегирем. дар Арманистон 30% бештар сиёҳ кардани шишаи мошин манъ шуд. ронандаҳое ки ин талаботро риоя намекунанд ва шишаи мошинашон аз меъёр зиёд сиёҳ аст, то $65 ҷарима мешаванд. ҳукумат мегӯяд ҳадаф таъмини бехатарии ҳаракат дар роҳ аст, аммо ин қонун ронандаҳоро нороҳат кардааст. онҳо шикоят доранд ки агар шишаи мошинро сиёҳ накунанд, дар гармои тобистон азият мешаванд. тафсилот дар гузориши ҳамкорам Зарангези Наврӯзшоҳ. тобистони имсол барои ронандаҳо дар Арманистон мушкилтар хоҳад буд. дар ин кишвар қонунеро қабул карданд ки тибқи он шишаи мошин бояд 70% шаффоф бошад. ҳамакнун ҳар ронандае ки шишаи мошинаш беш аз меъёр сиёҳ аст муҷозот хоҳад шуд. ронандаҳо мегӯянд шишаи сиёҳ онҳоро аз офтобу гармӣ ҳифз мекард. ҳоло ман хеле гарм шудам ва аз гармӣ дасти чапамро ҳис намекунам. офтоб аз ин тараф моро сӯзонд. ман роҳи дур ҳам нарафтам. ҳоло аз ноҳияи Эребунӣ ба Норнорк рафта баргаштам. ҳатто кондитсионери мошин ҳам кӯмак накард. ба бовари ин ронанда гармии зиёд ба мошин ҳам зарар мерасонад. чӣ тавр ман метавонам дохили мошинро аз офтоби сӯзон ҳифз кунам? ман бовар дорам тобистон мошинам бе шишаи сиёҳ вайрон хоҳад шуд. бархе аз ронандаҳо зидди қонуни нав дар бораи мошинҳои сиёҳшиша ҳастанд. гурӯҳи дигар ба муқаррароти нав мухолифат надоранд. шахсан ба ман шишаҳои сиёҳ халал мерасонанд. масалан, шабона шумо наметавонед роҳро хуб бубинед. мақомоти вазорати корҳои дохилии Арманистон бовар доранд қонун вазъи бехатарӣ дар роҳро беҳтар мекунад. бархе аз ронандаҳо мегӯянд беҳтар буд ба ҷои манъи шишаи сиёҳ мақомот ба сифату равшании роҳҳо таваҷҷӯҳ мекарданд. метавонед ба ман ҳадди ақал як ҷоеро нишон диҳед ки чунин як қоидаи бехатарӣ дошта бошад? дар ягон ҷой нест. ба таъкиди мақомот дар тамоми кишварҳои узви иттиҳоди иқтисодии Авроосиё чунин муқаррарот ҷорӣ шудааст. то замоне ки иттиҳоди иқтисодии Авроосиё чунин муқарраротро пешбинӣ кардааст, дар бораи ҷорӣ кардани ягон қоидаи дигар ҳарфе набояд бошад. қонуни маҳдуд кардани мошинҳои сиёҳшиша чанде пеш қабул шуд, аммо то замони таъмин шудани пулис бо техникаи озмоиши шишаи мошинҳо иҷроиши он ба таъхир гузошта шуда буд. ҳоло ба гуфтаи мақомот аз ронандаҳо риояи ҳатмии қонун бояд талаб шавад. агар иҷоза медоданд ки ҳадди ақал шишаи мошинҳо аз 40 то 50% сиёҳ карда шавад, мо хушҳол мешудем. ин метавонист моро аз гармии офтоб ҳифз кунад. ба иттилои вазорати умури дохилӣ, ҳоло дар Арманистон ронандаҳо муқаррароти навро иҷро ва шишаи мошинҳоро тибқи меъёре ки қонун талаб кардааст шаффоф мекунанд.
ساکنان دهه سری آسیای کنار شهر کولاب از مقامات تقاضا دارند که یگانه بینای سابق کلوب فرهنگی را در اختیار آنها گذارند. کلوب فرسوده فرهنگی را که از یاد بسیاری ها فراموش شده بود، همچون تمرینگاه پهلوانان آینده استفاده می‌کردند. اخیراً وزارت فرهنگ قرار کرد از نو تعمیر و احیا بکند. ساکنان محلی میگویند به مؤسسه ورزشی نیاز دارند. محمود جان رحمتزاده گزارش می‌دهد. فرش شکسته در تیره‌های باز و حال ناگوار. این بنام کلوب فرهنگی دهه سری آسیای کولاب است. زمان اینجا موسیقی، شعر و صحبت ها صدا میداد. حالا خاموشی حکم فرما است. کلوب از زمان شوروی بازمانده است. اکنون اینجا گاه معرکه های ورزشی صورت میگیرند. ماه دکبر دستور شد که بنا را خالی کنند. تا 8 ماه می شود که این مربی از کار و فعالیت مانده است. این طلا را همچون با استفاده میبریم تعمیر میکنیم گفته وزارت فرهنگ ما را اجازت ندادند. بنا از شعبه فرهنگ حکومت شهر کولاب است. آن اکنون 1 نفر را راهبر کلوب تعیین کرد. اما اینجا کسی دیدن نمی شود. ساکنان میگویند که اگر بنا تعمیر نشود از بین خواهد رفت. ساکنان میخواهند بنا به آنها داده شود. حضور دارم تا یک جای ورزشی فوتبال کردن استادیوم. همونجا شب تا ساعت 10-12 کار میکنن بچه‌ها واسه میاد فوتبال میزنن. های گوشتین دیگه فوتبال دیگه. فوتبال جوش همونجا است. نگی ورزش گوشتی نه من اینجا باشه. در یک بینای خرد دستبندهای ورزشی دیده میشوند. جوانان دهه میگویند که در تالار مشق میکردند. حالا مکان تمرینشان را از دهه به مرکز شهر برده اند. میریم همون زالوی بلوده که الان شنو الکترم و میشه خریبک. اونجا دور و مقصد نیست باز رایجا. دهه سری آسیا 3000 اهالی دارد. بیشتری باشندگانش جوانانند. رئیس دهه میگوید که جوانان به تالار ورزشی احتیاج دارند. نه تالار ورزشی دادی همون نداره. اینا که خودگی ما از زیاده از 350 خودگی میبوشد. تالار ورزشی نداره. امیر خوبتر میشه که در همین اختیار دهه میدادنش و تعمیرش میکنن با هم آیندهش با هم استفاده میبودنش میره. در شعبه فرهنگ شهری کولاب گفتند بنا در اختیار آنهاست. مدیر شعبه هرچند تعمیر طلب بودن بنا را تصدیق کرد، نخواست در نزد دوربین صحبت کند. وی گفت در جستجوی مبلغ تعمیر است. حالا شعبه فرهنگ کولاب 9 کلوب دارد. 2 آنها باید تعمیر شوند. مدیر گفت بنا به ساکنان دادن نمی شود. کی تعمیر شدن آن نیز معلوم نیست. به سرنوشتی سبب نابودی بنا می گردد. محمود جان رحمتزاده، آزادی، کولاب. و یک خبر دیگر دادستانی کل خوزستان خبر داد که با قرار دادگاه شهر سخم پایتخت این جمهوری اعتراف نشده در هیئت گرجستان 2 زن از تاجیکستان برای فروش غیر قانونی مواد مخدر 15 ساله محکوم به زندان شدند. در خبری وبسایت این نهاد از 16 ایون آمده است که دادگاه در قرارش روز 9 ایون نیلوفر بازاروی 22 و میدگل رحیموی 45 ساله را در ویران کردن ماده کودکس جنایی ابخازستان درباره فروش غیر قانونی مواد مخدر گناهکار دانست. دادگاه گفت گناه این زنها در نگهداری بیش از 11 گرم متادون بوده است که حجمش مخصوصا کلان حساب می شود. بازارو به گناهش پره اقرار شده به علاوه 15 سال حبس در زندان نظامش عمومی به پرداخت 600,000 روبل به فایده دولت محکوم شد. و برنامه امروزه در همین جا به پایان می رسد. خبرهای بیشتر از این در وبسایت و صحیفه های رادیوی آزادی در فیسبوک و اینستاگرام، توییتر و تلگرام و تیک تاک و ادناکلاسنیک دست رسند. اگر شما هم بیننده ارجمند شاهد خبر و حادثه شدید می توانید از طریق واتساپ و تلگرام با ما تماس گیرید. تا ملاقات دیگر خود را احتیاط کنید و خدا نگهدار.